السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ اپݨے سوہݨے سوہݨے مرغیاں، پیارے پیارے مرغیاں کوں ٻاہر کڈھیم تے انہیں دے ول میں کہ ناظرین کوں ݙکھاؤں جو مرغیاں کیہو جیہاں پیاریاں ہوندیاں ہن تے کیویں بندے دا دل لڳا رہندے۔ مرغیاں دے کٹھے ٻیٹھا رہے تاں سارا ݙینہہ گزر ویندے، پتہ نہیں لڳدا، کیونکہ مرغیاں دی چہل قدمی وی ایسی پیاری پیاری ہوندی ہے جو دل خوش کر ݙیندیاں ہن۔ مرغیاں دا صرف چہل قدمی ݙیکھو ٻیٹھے تاں بندہ بور نہیں تھیندا۔ تے ماشاءاللہ ہے وی سستا بزنس ہے۔ میں تاں ہر بھرا کوں اے رائے ݙیساں کہ یار اے کم کرو، تساں ݙیکھو جو مرغیاں کیویں پیاریاں ہن، او تہاکوں ݙکھیندے سے۔ تہاکوں ساݙیاں مرغیاں اچھا لڳن، زبردست لڳن، تاں کمنٹس ضرور لکھیسو۔ تے میں تاں اے دعا آکھساں بھراویں کوں، جتنے بھرا وی میݙی ویڈیو ݙیکھن، سارے بھراویں کوں آکھساں کہ مرغیاں پالو، بڑا زبردست بزنس ہے، زبردست بزنس ہے۔ ایندے وچ منافع ہی منافع ہے، گھاٹے والا کوئی سوال کائنی۔ ݙیکھو ناظرین، کتنا پیاریاں پیاریاں مرغیاں ودیاں ہن۔ تساں خود ݙیکھو کیویں بھڄدیاں ڈھکدیاں۔ تے ہݨ اے ݙیکھو ناظرین، بالکل ہکی جاہ تے کھڑ تے کھمسن۔ ٻکرے وی کٹھے ودن۔ انہیں دا آپت اتنا پیار ہے جو انہیں کوں ٹراسن کہ نہ وچ ودے رہسن، کیونکہ جݙاں گھریلو بݨ ونڄن والا او کیوں ہی نہیں تھیندیاں۔ اے ݙیکھو ناظرین، میݙے اتے چڑھیاں ٻیٹھن تے اتھاں داݨے کھمدیاں کھڑیاں تے بڑا پیار کریندیاں۔ اے ہݨ ݙیکھ گھنو، میݙے گوݙے تے چڑھیاں کھڑیاں مرغیاں۔ ݙیکھو ناظرین تساں، مہربانی تے شکریہ۔